بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش برمش ءِ شاہی تبیں گوشداروکاں، شما ہر جاہ و ہر کجا ات وش و وشدل و وژنام باتے، مجتی دراہ و سلامت باتے، دائم شاد و گل و گنگلاں باتے، زند ءِ تہا گم گریٹی مگنداتے، گل و شادہانی جمبر تا دیر شمے سرا ساہیل و ساچان باتنت۔ سمبہینتگ و ہڑ داتگ پروگرام پروڈیوسر جلیل احمد بلوچا و گوانکی موجانی سرا مئے توار ءِ سر کنائینگ ءِ ذمہ واری گون انت۔ مروچی یک رندے پدا جاوید صالح بلوچ شیشگ ءَ ہما دیم نندوک مئے انجینئرنگ ٹیم ءِ ہمراہ و انجینئرنگ ہمراہ مئے گوما نگران انجینئر نصرت اللہ بلوچ انت۔ سرجمیں پروگرامانی نگرانی حمید شاکر ئیگ انت۔ مڑداراں، مروچی 18 اکتوبر 2023 ءِ سال انت و روچ مروچی چارشنبے ئیگ انت۔ اور ما وتی گلیں گوشداروکاں بگوشیں کہ ما دیوان ءِ توکا کائیں، جہد کنیں کہ شمارا معلومات بدییں، جہد کنیں کہ شمئے علم ءِ توکا گیشی بیاریں اور جہد کنیں کہ شمارا چیزی نہ چیزی بارہ ءَ سرپدی بدییں۔ اور اگاں نہ بوت گڑا ما لوٹیں پہلی، بلے شما ہم مارا سرپدی دات کت کنے، شما ہم مارا گوشت کت کنے، شما ہم مئے گوما جڑت کت کنے۔ ما نمبر، ٹیلیفون نمبر 08524117709 ءِ سرا، 0852411779 ءِ سرا۔ مڑداراں، گوشنت کہ دگرانی واسطہ شریں پگر و سسا تو گندے بکنے، گڑا اللہ پاک تئی واسطہ، تئی ہاترا راہ و دراں پچ کنان کنت و تئی سرجمیں مشکل و مصیبتاں ارزان و کنت، آسان کنت۔ و چمیشا گوشنت کہ پہ وتا پہ دگراں دائما وشیں گمان بکن و شریں پگر و سسا بکن کہ تو ہچبر تاوان بار نہ بئے۔ مڑداراں، یک رندے زانت، مال و ننگ۔ گوشنت کہ یک رندے زانت، مال و ننگا گوں یکے دومیا گوں ڈیک وارت۔ گڑا دروت و درہباتش کت۔ چہ رندترا گڑا گوں یکے دومیا گوں نند و نیاد و گپ و رپا لگتنت۔ گڑا زانتا دیوان پہ دست گپت و درائینت ئے، منا اگاں گندگ لوٹت، گڑا چہ کتاباں منا بپٹے و بشوہازے و در بگیجے۔ گڑا مالا گوشت کہ منا ہم ماں بادشاہی دربارا منا ہمودا درگیجے، منا ہمودا بشوہازے، منا ہمودا بپٹت۔ وہدے کہ زانت و مالا وتی نشانی داتنت، گڑا ننگ ابیتک ابیتک ات و نشتگ ات۔ نہ وتی ایڈریسے دات، نہ وتی معرفتے دات، نہ وتی ڈس و نشانے دات، نیکہ زرتے۔ گڑا دوئیں سنگت ہم دیوان اتاں، آہاں جست کت کہ ما وتی نشانی و داتاں کہ شما مارا کجا شوہاز کت کنے و کجا بگردے مئے شوہازا، بلے تو ہچ نہ گوشت کہ تئی پدا ما کجا بشوہازاں، ترا ما کجا در بگیجاں۔ ننگا گین سارت کشت و گوشتے، گل پہ شما کہ شما اگاں اندیم بہ بیت، شمارا یکے درگپت کنت، بلے من انچو کہ دپ ءِ توکا یک رندے کپتوں، کسے منا جست کت نہ کنت، بزاں اگاں یک رندے شت، گڑا آ دوبر واتر نہ بیت۔ مڑداراں، اے گپ ءِ کسہ ءِ آرگ ءِ مستریں مقصد مول و مراد اش انت کہ علم یا زانت و ایشی ءَ تو چہ کتاباں پٹت کت کنے و مال و دولتاں چہ بادشاہیت ءَ تو پٹت کنے، بلے ننگ انچیں چیزے کہ اے مروات و باز مردم گوشی تو منا ننگے داتا، اے ننگ ءِ لبز ہراب ایں۔ و ننگے تو منا داتا، بزاں تو منا بے ننگ کتا۔ تو کہ استیں، ننگ انسان ءِ عزت ایں، ننگ انسان ءِ ادب ایں، و ننگ انسان ءِ حقیقی رنگ و دروشم ایں۔ و ما وتی ننگا بہ پہریزیں، ما وتی مال و دولت ءَ ہمینچو تو خرچ کنے، ہمینچو گیش بی، و زانت ءِ واسطہ ترا کتاب پٹگی ایں، کتاب کہ تو وانے گڑا تئی توکا زانت کیت۔ یک پربندے گوشداریں، پدا کائیں شمئے ٹیلیفون ءَ ہوار کنیں و دیمترا ہم گپ و رپ کنیں۔ کمکے دوستی طلب کو تئی گورا، کمکے دوستی طلب کو تئی گورا۔ وش اتکے مڑاداریں گوشداروکاں، حکیم بلوچ ءِ توار ءَ چہ پد یک رندے پدا ما شمارا ریڈیو پاکستان تربت ءَ وشاہت گوشیں، وشاہت کنیں۔ مڑاداراں، ڈائنوسار ءُ دگہ ساہدارانی بارہ ءَ ما گوں شما ہم گپ ءُ تران کنیں، جہد کنیں کہ اے بابت ءَ ہم گپ ءُ تران بہ بیتیں۔ ءُ بلوچستان ءِ باروا زانتکار گوشنت کہ کروڑاں سال پیش اے دمگ سبز ءُ آباد بوتگ۔ ادا ہور مزنیں کساسے ءَ بوتگ۔ درچک، کاہ ءُ بوچے ہرچ نیمگ ءَ لد بوتگ۔ بلوچی تحریم ءَ پیش اے دمگ ءَ مزنیں کساسے ءَ ڈائنوسار بوتگ انت۔ بلوچستان ءِ نامداریں دمچار محمد رضا بلوچ وتی کتاب ءِ تہا بزاں بلوچستان قدیم تہذیبوں کا گہوارہ ءِ تہا نبشتہ کنت کہ بلوچستان ءِ ریگستانی دمگ کروڑاں سال پیش زر بوتگ، دریا بوتگ، ادا تری بوتگ، آپ بوتگ ءُ پدا ہشکیں دمگ ءَ بدل بوتگ۔ بلوچستان ءَ کساس 7 کروڑ 50 سال پیش بازیں نسلی ءِ ڈائنوسار بزیں لد ءِ وڑا آباد بوتگ انت۔ جیالوجیکل سروے آف پاکستان ءِ زمین زانت محمد صادق ملکانی ءِ بارہ ءَ، ملکانی بارکھان ءِ شہر 35 کلومیٹر دور ویٹا کری ءِ دمگ ءَ فروری 2001 ءَ سنگ جوڑ بوتگیں ہڈ آئی ءَ را دست کپتگ انت ءُ اے ہڈانی بنکی پٹ ءُ پول ءَ سما کپتگ، معلوم بوتگ کہ بازیں وڑے ءِ ڈائنوسار ءُ مزنیں کساسے ءَ بلوچستان ءِ اے دمگ ءَ بوتگ۔ ءُ جہان ءِ کلاں چہ مزنیں ساہدار ءِ وزن کساس 80 ٹن بوتگ۔ آئی ءِ برزی 7 میٹر ءُ دراجی 25 میٹر ات۔ ڈائنوسار ءِ ہڈانی سنگ جوڑ بوتگیں ہڈ پدر کننت کہ بلوچستان ءِ اے ہشکیں دمگ مزنیں جزیرہ یے بوتگ کہ اودا کسان ءُ مزنیں ڈائنوسار بوتگ انت ءُ ضلع بارکھان ءِ 16 جاگہاں چہ کساس 1500 سنگ جوڑ بوتگیں ہڈ دست کپتگ انت، ہڈ در کپتگ انت ءُ اے ہڈ جیالوجیکل سروے آف پاکستان ءِ کوئٹہ ءِ میوزیم ءَ ندارگ ءَ پہ ایر کنگ بوتگ انت ءُ اے پٹ ءُ پول ءَ پد جہان ءِ زمین زانتانی دلگوشی بلوچستان ءِ نیمگ ءَ ترت ءُ بلوچستان ءِ ہرچ دمگ سائنسی پٹ ءُ پول ءِ ارزش داروکانی بنجاہ جوڑ بوتگ۔ جیالوجیکل سروے آف پاکستان اے ملک ءِ اولی ادارگ انت، ادارہ انت، اولی کارگس انت کہ آئی ءِ بنجاہی کارجاہ بلوچستان ءَ انت۔ تیل ءُ قدرتی در وسیلہانی وزارت ءِ چیرکائی ءَ اے ادارہ زمین زانتی ءُ ہکسانی کشگ ءُ ڈگار ءِ چیرا قدرتی در وسیلہانی پٹ ءُ پول ءَ دزگٹ انت۔ ءُ معدن ءِ پٹ ءُ پول ءُ آبی در وسیلہ، ڈگار، تک ءُ پہنات ءِ راجدپتر، لکھ ءُ کروڑاں سال پیش ایشانی جوڑ بوگ ءِ چاگرد ءِ زانت، ڈگاری پرشت ءُ پروش ءُ موسمیاتی جہلی ءُ برزی ءُ زمین چنڈ ءِ سوب، ایشی ءِ بارہ ءَ پٹ ءُ پول ءُ اے ادارہ ءِ کار انت۔ محمد رضا بلوچ نبشتہ کنت کہ بلوچستان ءِ ہوری ءَ ملک ءِ بازیں دمگاں درکپتگیں سنگ جوڑ بوتگیں ہڈ اے ادارہ ءِ میوزیم ءَ ایر انت۔ پب وحشی بلوچستان 7 کروڑ کوہنیں واگوئی ءِ نام انت۔ پب وحشی بلوچستان 7 کروڑ کوہنیں واگوئی ءِ نام انت کہ آئی ءِ ہاش ءِ المی ئیں بہر پدریں وڑے ءَ بلوچستان ءَ دست کپتگ، بلوچستان ءَ در کپتگ۔ ءُ کوہنیں گانڈو ءِ سنگ جوڑ بوتگیں ہڈ زرباری امریکہ ءَ پد اولی رندا چہ بلوچستان ءَ در کپتگ انت۔ آئی ءَ ابید 2004 ءَ محمد رضا ملکانی ءَ را ٹائنوسار ءِ بزاں نامیں یک سارس ءِ سنگ جوڑ بوتگیں ہڈ ہم چہ بلوچستان ءَ دست کپتگ انت۔ ریم وروکیں ساہدار ٹائنوسار ءِ مزنیں بت، مزنیں نقشہ، مزنیں وڑ، گڑا آئی ءَ ڈائنوسار ہم گوشگ بیت۔ اے ڈائنوسار کریٹیشیش ءُ درباری ءِ گڈسرا گوں تعلق دار انت۔ و بلوچستان ءَ ڈائنوسار ءِ پنچ تہر دست کپتگ انت، در کپتگ انت کہ ایشانی نام چو اے ڈول ءَ ہم پاکی سارس و سلیمان سارس و کھیترانی سارس، مری سارس و بلوچی سارس۔ مڑداراں اے لہتیں معلومداری بوتاں ڈائنوسار ءِ و ہما کہ قدیماں چہ آشاں کہ ادا یک زرے بوتا و اے معلومداری یقیناً شمئے واسطہ شریں معلومداری اتاں و دیمترا پدا ما کائیں یک سوتے نیمگا، سوتا چہ پد پدا شمئے ٹیلیفون ءَ ہوار کنیں۔ کجیں عبدالباقی جاپان، کجیں نازش بلوچ، کجیں جنید، کجیں حیدر علی، کجیں عزیز ڈولی و کجیں مستری سرور و کجیں، کجا ناز؟ پیر بخش ناز۔ کجیں پیر بخش ناز و کجیں واجہ عبداللطیف دشتی۔ ما اے کلانی گوں دل ءِ جہلانکی ءَ منت واراں کہ مارا ہورت ہورت و بارگ بارگ ءَ گوش داراں۔ ما ایشانی گوں دل ءِ جہلانک ءَ منت واراں۔ تو زری مارو مارو منی دابانی پری۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا یک رندے پدا ما گوں شما تران کنگ ءَ ایں۔ مڑداراں برے برے مردم پگر کاں، برے برے مردم سسا کاں، برے برے مردم وتی ہیال ءَ دور تاچینی تہ گندی کہ من چی پگر بکناں، من چی بکناں۔ من برے برے ہمے سرپد باں کہ باز مردم وتارا مسلمان سرپد بی۔ گڑا ہمے گپا پہ پہر گوشی کہ من مسلمانے آں۔ نوں لبزانک ءِ رندگیری کنگ ءِ ہما حب و واہگ داروکیں دوست یا پگر کنوکیں مردم ہم ہستاں۔ تو کہ مسلمانے ئے، تو نزانئے تئی قبلہ کجانگریں۔ تو کہ مسلمانے ئے، تو نزانئے کہ تئی ہدا ءِ یات ءَ تو بہ نہ کپئے۔ بس اسلام تئی پت و پیرکی میراثے۔ اے کہ وت جتاہیں یک مسئلہ ئے، زورگ ءِ سبب ءَ جتاہیں جیڑہ ئے بوت کت کن۔ گوں راستی ءَ ترا اے بلکنا گچین کنت و مستری ءَ ہم ترا ہست کنت۔ و مستریں مسئلہ و جیڑہ ادا مئے مسلمان بوگ ءَ نہ انت، بس پہ درور وتی ہما جیڑگانی مراد سرپد بوگی انت، بلکنا وتی ہما چیزانی زانگ سرپد بوگی انت۔ و دومی نیمگ ءَ اگاں ما بچاریں ہمے مسئلہ ءَ گوں ما بلوچی ءَ فٹ بکنیں، ما بلوچے آں، بلے بلوچی نہ زاناں، من بلوچے آں، بلوچی لکھگ ءِ وڑ و پیم نہ زاناں۔ ٹیلیفون گوں ما جڑتا، چارنے کہ چہ کجا چہ۔ جی، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جی واجہ حیدر علی۔ الحمدللہ حیدر علی، مرچی تو گوش دارگ ءَ ئے۔ ہاں، چون آواز صاف سلہ شمئے گورا؟ اچھا، گونڈے کرکرے مان، بلے سمجھگ بی۔ جی، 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 انشاءاللہ۔ بالکل، بالکل، لہتے روچ ءَ چہ رند بلکنا ما آئی ءَ را آن بکنیں۔ جی ہاں، جی ہاں۔ جی ہاں، آئی آواز صاف تریں، آئی گراک گیشتراں۔ شمئے دوست و دوزواہ گیشتراں و شمئے پارٹی گیشتر مستر بی۔ نو انو شمئے پارٹی کم کن، چار و پنچ مردم ئیگیں، آ وڑا شمئے پارٹی گیشتر بی۔ جی، جی، باز مارا وشی بی کہ تو مارا گوش دارے۔ ما مرچی گپ جنگا اتیں علم ءِ بارہ ءَ، زانت ءِ بارہ ءَ، او دولت ءِ بارہ ءَ، او ننگ ءِ بارہ ءَ۔ یہ قصہ ما آورت۔ او پدا رندا ما انوں ہم گپا اتیں کہ ما وتارا بلوچے گوشاں، ما بلوچی نہ زاناں، ما وتارا مسلمانے گوشاں، ما مسیت ءَ نہ رواں، نماز نہ واناں۔ گڑا اے چونیں مئے پت و پیرکی میراثے؟ جی ہاں۔ پرچہ اے ڈولیں؟ وجہ چی ایں؟ سبب چی ایں؟ جی ہاں، جی ہاں۔ اے کمزوری ہستاں۔ ہاں، راست گوشے۔ حیدر علی، منی ہیالا مرچی تو ورگ وارتا، ما ہوں مرچی ورگ وارتا، تو ہوں ورگ وارتا۔ تو بگوش کہ تو مرچی چی وارتا؟ پدا من گوشینی گوں کہ من چی وارتا۔ اچھا، آپش کہ گورے کتا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ساک، بلے زمستان پیداگیں، گرماگا آپش کو وشیں، زمستان وشیں تو۔ ہاں، ایشان چی سک باز شرتریں۔ چریشان چی سبزی و سک شریں۔ ہاں، سبزی بلے مئے لوگانی توکا سبزی نہ وراں، من نزانی۔ بلے مرچی ما توری ہم وارتا، و مرچی من ڈال ہم وارتا، مرچی من ماک ہم وارتا، و مرچی من دگہ چی وارتا؟ آلو، آئی ہمراہی ءَ کلیجی بوتگاں۔ اے دراہ من وارتگاں۔ اصل ءَ زانے چون بی نا، نوں مئے کہ کارندہ ہم ہر کس وتی لوگا چہ یک یک ورگے کاری گوں۔ نوں اچانک مارا ہم موقع رسی۔ نوں ما کہ پتر کہ پچ بی، نوں مختلفیں ورگاں، نوں مردم ٹیسٹ ادا گی، ٹیسٹ آودا گی، تام ادا، تام آودا۔ ہاں، گڑا ہمے وڑا پتہ یک شریں دعوتے بی، ہر تامے مان بی۔ جی، است بات، ایشی توکا مہر و محبت ہم گیش بی۔ است بات، سلامتی۔ جی، جی، وش، وش دل بات۔ حیدر علی کہ گوں ما ہمراہداری کنگا ات، اچھا، تربت ءَ چہ زور بازار ءَ چہ، ما واجہ گوں دل ءِ جہلانکا منت واراں۔ ما چو کہ اے جیڑہ ءِ بارہ گپ جنگا اتاں، نوں من ہمے جیڑہ کہ کاریں یا ما آورتگ ات کہ ما وتی ہما بلوچ بوگا گوں ہمدپ کت، اے گپا را کہ من بلوچے آں، بلے من بلوچی وانگ و نوشتہ کنگ نہ زاناں۔ من بلوچے آں، بلے بلوچستان ءِ راجدپتر ءَ ہچ سرپد نیاں۔ من بلوچے آں، بلے منی دود و ربیدگ و زندگی ءِ گوازینگ ءِ وڑ و پیم ءَ من چہ درآمداں سان و اثر زرتگ و من بے ہیالاں کہ غلام و ایردستیں زمینے رستگاں، بلے اے زمین ءَ زندگ بوگ ءِ ذمہ واری ایردستی ءِ سوب ءَ تو بہ لوٹے یا مہ لوٹے، آ نوں تئی مسئلہ بیت۔ اور وتی ہما پگر کنگ، وتی سوچ کنگ، وتی سسا کنگ، اور اے یک بلاہیں چیزے۔ اور ایردستی، آئی ءَ چہ رکگ ءِ واسطہ ترا جیڑگی ایں، ترا سرپد بوگی ایں، ترا زانگی ایں، تو مارگی ایں، تو کہ چنچو حد ءَ تک کہ من وتارا وت بشوہازاں۔ و اے چیز درستیں چہ مہرا چہ دست کپاں۔ اگن تئی توکا مہر مان مہ بیت، گڑا یقیناً تو پد کنزئے۔ اور مہر نہ ایوکا گوں وتی فیملی ءَ بدار، بلکنا مہر گوں ہر ہما پاکیں و پہکیں چیز ءِ سرا بدار کہ آ تئی ایں، آ ترا رسی، آ ترا گوں مہرا رسی۔ و آئی ءِ توکا بے مہری مہ بی۔ آ چیز ءِ توکا، آ جاگہ ءَ گندے تو مہر مکنے، چونکہ من پہ درور یک مثالے شمارا اے دیگ لوٹاں۔ انوں تئی لوگ ءِ توکا استیں یک فریجے، ثلاجے، عربی ثلاجے گوشنا۔ آؤ۔ گڑا ہمے فریج ایں، ہمے ثلاجے ایں۔ تو ایشرا صفا مکنے، آپ مان مکنے، ترا نہ داں۔ تو آئی گوما آپ مان کنے، صفا کنے، گڑا آ ترا شریں آپ داں، صافیں آپ داں، و شریں وڑے ترا آپ داں۔ اے بزاں تو آئی را صاف کنگا ئے و صافیں آپ مان کنگا ئے، اے تئی مہر ایں گوں فریج ءَ۔ نوں آ ترا بدلا چی دیگ ءَ؟ ترا سارتی دیگ ءَ۔ نوں ہمے لوگ ایں، ہمے جاگہ ایں، تو ایشی ءَ گوں مہر چون کنے؟ ایشی ءَ گوں مہر ایش ایں کہ تو ایشی ءَ، ایشی ءَ را صاف و سلہ بکن، ایشی ءَ را بپلگار، ایشی ءَ را بشود، ایشی ءَ را شریں وڑے ءَ ترتیب بدے۔ اے تو گوں وتی لوگ ءَ بزاں مہر کنگ ءَ ئے۔ تو آئی گوما مہر کنگ ءَ ئے، گڑا آ ترا بدلہ چی دیگ ءَ؟ ترا پہ آرام بوگ ءَ، نندگ ءَ، و پہ دگرانی نندگ ءَ ترا عزت و شرپی دیگ ءَ انت۔ گڑا تو آئی گوما مہر کنے، آ گوں تو مہر کن۔ ورگ ءِ مثال ءَ ما انچو بزوریں، ترگ ءِ مثال ءَ ما انچو بزوریں، یا کہ بازیں چیز انچیں ہستاں کہ آہانی مثال پہ درور دیگ بنت انت۔ اور وتی توکا مہرا زندگ بکنے اور وتی توکا علم و زانت ہم بیارے۔ و علم و زانت کہ بیت، مہر یقیناً زندگ بیت۔ جی، السلام علیکم۔ السلام علیکم۔ جی، وعلیکم السلام۔ سنگینی گوہار نازش، چون ئے تو؟ جی سر، نازش گپاں۔ جی، جی، نازش وش ئے؟ شکر سر، تو چون وش ئے؟ شکریں، وش جوڑ سلامت ئے۔ اللہ پاک سلامت بکن۔ جی۔ اچھا، بنگپ زانت، زانگ بارہ گپ تران۔ جی ہاں، زانت بارہ گپ جنگا ایں، مہر بارہ گپ جنگا ایں، علم بارہ گپ جنگا ایں، او بلکنا چوشاں دولت بارہ گپ جنگا ایں، ننگ بارہ بھی گپ جنگا ایں۔ اچھا سر، زانت و زانگ کسے ہما وھدا مردمے توکا ودی بیت، ہما وھدے کہ ہما کتاباں گوں وتی وانگا گوں وتی ہما کسے مستریں مردمانی ہما سرپدیاں کسے ہمگرنچ بیت، گڑا آئی توکا گیشتری کسے زانت و زانگ ودی بیت۔ بالکل۔ وت سر وت کسے انسان توکا کدی بھی زانت و زانگ نہ بیت۔ جی۔ اے ما بچاریں کہ مئے چاگرد توکا زانت و زانگ سک باز کمی است۔ پرچا کہ ما گوں کتاب ءَ گوں ہمگرنچی نہ کناں، ما گوں وتی وانگ و زانگ ءَ کہ ہمگرنچی نہ کناں، گڑا مئے توکا زانت ہما شعور ہما کسے تعلیم کسے سک باز کم گندگا کیت۔ تو وھدے کہ ما اے چیزاں گوں ہمگرنچ بباں، انٹرنیٹ کہ مرچی باندا کسے سرپدی مارا سک باز دنت۔ کتاباں گوں مارواڑی کتاباں چہ نہ، کورس کتاب ما مہ واناں، بلکہ اے دگہ ہم کسے کتاباں گوں ہمگرنچ بباں، وتی علم توکا گیشی بیاراں۔ بلے۔ و دومی گپ ہمیش کہ دولت ءِ بارا، چیز کہ جی۔ دولت کسے واسطہ کدی بی، کدی نہ بیت۔ جی، جی۔ انسان کسے کہ دولت ءِ سرا کسے مغرور مہ بیت۔ بلے۔ ہر وھدے انسانانی گوما کسے یک بہ بیت، اتفاق بہ بیت، مہر و دوستی بکن۔ و غریب و نیزگاری کسے اللہ پاک ءِ کسے نیمگا چہ بیت۔ جی۔ بلے مئے کرا کسے تکبر کسے سک باز انت۔ جی۔ وھدے کہ آ جگہ کسے امیر کہ نندی، گڑا ما آئی ءَ سلام علیک کسے آئی ءِ گوما مہر و دوستی کسے گیش بیت۔ وھدے کہ مئے کرا غریب کہ نندی، جی۔ مارا کسے نندگ آئی پادا کسے، آئی کسے گپ جنگ کسے طریقہ کسے مئے گوما الگ بیت۔ بالکل۔ نوں اللہ پاک ءِ کرا کسے ہما غریب و نیزگار، ہما ازگر مردم کسے مانا یکے، کفن مئے یکے، و کسے مئے قبر ہم یکے، مئے موت کسے ہم یکے۔ ما باید وتی سرا کسے تکبر، غرور کسے توکا میاراں۔ پرچا کہ اوری بازیں دولت مند بوتگاں، آیاں کہ وتی تکبر کت دولت ءِ سرا، آ کسے مرچی چاگرد توکا کسے پیادگ ءَ تکبر آیاں۔ نوں مارا نہ لوٹیت کہ ما اے وڑیں کسے وتی زندمان ءِ توکا اے وڑیں حرکت کسے ءَ بیاراں۔ بلے۔ دومی گپ کسے، سیمی گپ است ننگ ئیگی۔ چوشکہ عزت و ننگ کسے یکیں کسے چیزے، بلے چونہا کسے مردم وتی عزت ءَ کسے برجم بدار۔ پرچا کہ انسان توکا کسے عزت کہ یکدار کہ اوشتی، گڑا آ زندمان توکا کسے شر کردے واہند بی، آئی دنیا کسے شر وڑیا یاد کا۔ چاہے آ مردے آدم بی، چاہے آ کہ زالبول بی۔ مردم لوٹی کہ ہر لحاظ ءَ کسے وتی عزت ءُ احترام ءَ بدار۔ چوشکہ مرچی باندا مئے سوشل میڈیا اتکا، ما وتی زالبولانی کسے ہما عزت، ہما احترام کسے، ہما دود ءُ ربیدہ کسے بالکل بھی یلہ داتگا۔ ما وتی ہما وانگجاہ بچار، شاہدربران جاہ توکا ما بچار، زالبول کسے انچیں گد گورا کناں یا کہ انچیں گوشان سرا کناں، بلکہ آ مئے دود ءُ ربیدگ ءَ چہ بالکل بھی ڈن انت۔ مارا اے نہ لوٹی کہ ما وتی عزت ءَ کسے، وتی ننگ ءَ کسے، آ دومی مردم ءِ کرا چہ درشان بکناں کہ مئے عزت، مئے ننگ کسے اے۔ اے تک کہ ہما بلوچ ءِ کسے، ہما کسے قوم کسے، ہما زبان کسے چو مہ بیت کہ بے شرم بہ بیت۔ مارا لوٹی کہ ما وتی عزت ءَ، ما وتی ننگ ءَ کسے برجم بداراں تاکہ مئے بلوچ راج، بلوچ قوم ءِ کسے، قوم کسے شان کسے برزا بہ بیت۔ باز جوانیں رنگے ءَ تو ڈسکرائب کتاں، وضاحت کتاں، بیان کتاں، مارا ہم سرپدی دات، مئے گلیں گوشداروکاں سرپدی دات۔ است باتے سنگینیں گوہار نازش۔ سلامت بات ئے سر، است بات ئے۔ منی ریکویسٹ گوں ہمیش زالبولاں کہ آ وتی وانگجاہ، وتی عزت ءَ کسے برجم بہ تاکہ دومی مردمے ہم کسے وانگ کسے ڈسٹرب مہ بیت۔ پرچا کہ وھدے کہ یک مردمے کسے زالبولے کہ وتی ہما عزت ءِ پہازگ ءَ نہ کن، گڑا مات ءُ پت کسے ہما چاگرد ءِ مردم کسے آ دومی آ گونڈوار کسے وانگجاہ ءَ بالکل بھی نیل انت۔ پرچا کہ ہما گندگاں کہ ہما چاگرد توکا کسے وڑے کہ کار بیت، آ دومی مردم کسے ہم ڈسٹرب بیت۔ ما نہ لوٹاں کہ مئے کسانیں زاگانی کسے عاقبت کسے تہار بہ بیت۔ سلامت بات ئے سر، ہست بات ئے۔ ہست بات ئے، ہست بات ئے۔ باز جوانیں رنگے ءَ گپ جنت و ہر وہد ءَ کیت ایں سنگینیں گوہار نازش۔ اے یک بلاہیں عیبے بوت کت کاں، راست گوشی۔ اور باید اش انت کہ ما وتی ننگ ءَ بہ پہریزیں۔ ہردیں کہ مئے سبب ءَ چہ یک چاگردے سان و اثر بزوری، مئے زہگانی عاقبت اندیشی، آہانی مستقبل، آہانی فیوچر متاثر بہ بی، گڑا اے یک ردیں عملے، ردیں گپے۔ اے رویں یک پربندے نیمگا، پدا کائیں گوں شما حال احوال کنیں، شمئے ٹیلیفون ءَ ہوار کنیں۔ ریڈیو پاکستان تربت ءِ توار، اللہ داد صابر ءِ توار ءَ کہ آئی گوما کورس کنگا ات عظیم پنجگوری۔ مڑداراں، باز وشیں یک سوتے ات اللہ بخش صابر ءِ کہ شما اشکت۔ زانتکار و کواس گوشاں کہ تو انچیں جاگہے کہ تئی سر بہ کپی، انچیں جاگہے کہ تو روئے، آ جاگہ ءَ ڈونڈے کپتگ۔ او مردم اودا اوشتات نہ کنت۔ اگاں مردم بوشتیت، گڑا بایدیں وتی پونزا بگیپتیں، پونزا بداریتیں۔ و باز دورا یکیں جاگہا مردم پونزا داشت نہ کنت کہ ساہ مردمے در کیتیں، ساہ مونجیتیں۔ مردم واہگ کنت کہ چہ اودا چہ زوتاں چہ زوت در بیتیں، یک انچیں جاگہے ءَ بروت کہ اودا وشبو آتار بہ بیت و مردم پہ ارزانی، مردم پہ آسانی ساہ زرت بہ کنت۔ و ہمے وڑ و ہمے دابا باز دورا چہ چشیں مردمانی کرا اوشتگ نہ بیت کہ چرایانی گپاں ڈونڈے بوہ تالان بیت۔ گوں ہما مردماں گپ و تران بہ کنیت کہ چرایانی گال و گپتاراں، چرایانی گال و دانکاں وشبو آتار بہ بیت۔ 0852411779 ءِ سرا شما گوں ما جڑت کت کنے، بلے شما ٹیلیفون نیاہگا ہم وہد پاس ہم وتی گڈی سیمسراں سر بوتگ، وتی گڈی سیمسراں روگا ایں۔ عبدالباقی جاپان مرچی پدا زاناں دزگٹ ایں، بجلی ءِ روگ و آہگ، انچو روگ پدا آہگ، گڑا جنریٹر ءِ کر و کارا چیا گوشی من ٹیلیفون کت نہ کناں، پرچہ کہ منی صاحب اتکا۔ او جنید نور شاہی تمپی مرچی واب کپتا جاوید۔ مرچی جنید نور شاہی تمپی واب کپتا، بیحال ایں۔ او ہمے دابا عبدالباقی جاپان ءِ من ذکر کو، جنید نور ءِ من ذکر کو، او پیر بخش ناز لیٹتا دگہ نیمگے شتا۔ انگو چی گوشی ما ادا گوش نہ داری نوں شمارا۔ نوں یکدم زہر کتا۔ مستری سرور گوشی کہ ما وتکشی کناں، من نزاناں وتکشی کتا یا کہ ما ہمے گپا ما مکن کتا، ما اشتا وتکشی مکن، وتارا وت مردم نہ کشی۔ نوں پمیشکا زہرے کتا کہ پرچہ شما منا منی جندے کشگ نیشتا۔ ما گندیں کہ دگہ یک، واجہ عبداللطیف دشتی مرچی میچ چارگیں لیبے کرکٹیں۔ یک زمانگی ءَ واجہ عبداللطیف دشتی ءَ کرکٹ کتا۔ پمیشکا جہانی کپ کہ بوگا ایں، ورلڈ کپ کہ بوگا ایں، آ ورلڈ کپ ءَ دزگٹ ایں، آ لیب چارگا ایں، بلے ریڈیو چالو کتا۔ احسان اللہ آسکانی گوشی منا کار نے۔ تو منی میسج ءَ نہ وانے، پمیشکا زہرے کتا۔ برل، مئے دگہ بازیں گوشداروک ہستاں، حفیظہ بلوچ کہ مئے یک شریں گوشداروکے بوتا، جنتی، آئی ءِ نام ما کتا۔ گڑا حفیظہ بلوچ گوشی، ما ہم دگہ نیمگے لیٹ اتگوں۔ جی۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ وعلیکم السلام سر، عبدالباقی جاپان گوں تو ہم ترانو۔ ہاں، من ترا آورت نا۔ من گوشت من ترا زورے کاراں، وش وش، وش دل بات جا۔ اناں سر، زور نہ سر، ما کم کے اوبینگ ءَ سر، مرچی مبارک انت، من صاحب دانے اوبینگ ءَ کم کے پاک سر، ٹیم سر کری سر، جوڑ وش تو خیر خیریت ہے، برابر ہے؟ بالکل وش و خیر سلامتی ہیں۔ شما وش و خیر سلامت ہے؟ شکر ہے، الحمدللہ سر، من تی بنگا پاؤں سر پر نبوت کہ مرچی نوک پات کے وابا۔ مرچی ما زانتے بارہ گپ جنگے، علمے گا، علم و زانتے گا، و دومی دولتے بارہ، و سہمی ننگے بارہ۔ سر، ما زانت ءِ بارہ گپ جناں سر، علم اور زانت، شعور سر، انچیں چیزے۔ جی۔ اور علم سر ہما چیزے کہ ترا ہچبر گار نہ کن، یعنی کہ تو وار بے بلے گار نہ بے، پرچا کہ علم ءِ توکا تو زان ئے، وتی شری و ہرابیا زان ئے، و کستر ءُ مستر ءِ عزتا زان ئے۔ بلے۔ اور علم ہما چیزیں کہ علم سر تو بے روزگار ہم بے نہ بے، تو وار ہم نہ بے۔ بلے۔ تو اے نہیں کہ علم ہما چیزیں کہ کس دزت بھی نہ کن، کس برت بھی نہ کن۔ صحیح۔ آ تئی وتی توکا ایں، تئی وتی اندر توکا ایں۔ اور علم روچ ما روچ بڑی، بلے سر کم نہ بی۔ کم نہ بیت۔ علم گیش بی، علم کم نہ بی۔ باز جوانیں گپے۔ ہاں، گڑا تو دولت ءَ چون سلامت بات سر، ٹیم قریب ایں، 4 منٹ پش کپتا، سلامت بات۔ کل نے سر گوشداروکاں پر میرے سلام، قدر سر ترا ہم لکھ سلام۔ جی، وش وش دل باتے، سلامت باتے۔ عبدالباقی جاپان کہ گوں ما ہمراہداری کنگا ات، گوشن کہ وہد ہم قریب ایں، ما ہم ابینگ شتگاں، مرچی صاحب ہم میدان ایں، بلے ٹیلیفون کت گوں ما جڑت گوں۔ ما لوٹیں کہ شمئے ہما کہ کورم ایں آ پورا بہ بی، او ہما کہ کالر مارا مدام کال کتا، مارا کال بکناں۔ گڑا اے ساعت و دمانا ما رویں یک سوتیے۔ جی، یک ٹیلیفونے گوں من جڑتا، ہواری کنے جنید نور شاہی تمپی۔ مرچی تئی کرا نیٹ ورکانی منی ہیالا مسئلہ ہستیں۔ جی لالا جان، بالکل نیٹ ورکانی باز مسئلہ ہے مرچی۔ ہاں، چے گوشگ لوٹے من دیوان گڈی بہرا۔ جی لالا جان، ماشاءاللہ پروگرام زبردست ہے، ماشاءاللہ باز، سک باز وشیں اور جوانیں طریقے اندازے تو گپا ہے۔ جی۔ ہر وقت ہمارا معلومات اور شریں گپ تران اشکنائینے، مارا باز مئے ہما زانت توکا باز گیشی کیت۔ جی، جی، لک منت۔ اور کسے لالا جان مرچی واب نہ بوتگا، کسے کہ منی یکی نیٹ ورک مسئلہ ہے، یکی نے موبائل مرچی کم گڑبڑ بوتا۔ ہاں، ہاں، ما زاناں، ما زاناں، ما وت انچو شمارا شیجوک جنگ آتا نا، بلوچی شیجوک جنگ، ما گو شیجوک جنگ تاکہ شما جلدی جلدی بیائے۔ منا وش نہ بی نا بے شمئے گا۔ جی لالا جان، بالکل مارا بھی وش نہ بوتگ، ما باز انتظار کناں کہ پروگرام ءَ ٹیم دے اور جی، جی۔ کبھی 3 بج بھی، 3 بج 10 منٹ جی، جی۔ لالا کریم ءَ گپ جان۔ جی، جی۔ باز ما انتظار کناں تئی واسطہ اور باز اللہ ترا پاک ہر چوک سلامت بکن، گل آمین۔ شادان گوں بکن۔ شما ہوار، گوں شما ہوار۔ جی، جی، گوں شما ہوار۔ بگوش چے گوشگ لوٹے، زانت ءِ بارہ ءَ چے گوشگ لوٹے، دولت ءِ بارہ ءَ چے گوشگ لوٹے، ننگ ءِ بارہ ءَ؟ جی لالا جان، دولت و شریں چیزے، بلے یک مردمے دولت ءَ ہما یوز کنگ ءَ اور استعمال کنگ ءَ بزاں۔ چیزے کہ یک مردمے دولت بی، ہما دولت ءَ زوری و کس ءَ پجہ بنیاری گریبیں بزکاریں مردماں لگت دنت و بگوش کہ استیں کہ اے وڑیں دولت گڑا رو نہ کن۔ آ غرور کنگ ءَ، تکبر کنگ ءَ، تکبر غرور مردم کدی بھی دیمروی نہ کن، دیما نہ رو۔ صحیح، صحیح۔ الم جلدی پروشیت و گار بیت۔ بالکل، بالکل، بالکل۔ زانت ءِ بارہ چی گوشے؟ زانت و ہر چار چیزے ہم مردم زانت بھی یا تعلیم بھی یا زانت توکا انسان شعور بھی، شعور بھی انسان درستیں مردم پجہ کاری و عام کستریں مستریں اور شریں مردمان گما شریں اخلاق گما پیش کے۔ جی۔ اور زانت زبردستیں چیزے۔ ننگ ءَ چون گندے؟ یہ سر، لالا جان، ننگ و چیزے کہ آ مردم عزت ہیں، ہر چوک تو کہ عزت پہازگ ءَ بزاں۔ جی، جی۔ ہر چوک تا وتی عزت ءِ خیال داری گڑا از عزت دار مردم گوشگ بیت۔ بالکل صحیح گوشے۔ لک ہزار وار منتوار۔ باز جوانیں رنگے ءَ سرپدی دات۔ باز جوانیں چہر و شبین ءَ گوں شبین داریں گپ اتاں، مارا باز وشی بو۔ چہ منی نیمگ ءَ منی گوہاروکاں ءَ منی سلام ءَ سر بکاں و تو ہم سلامت بات ئے۔ وعلیکم السلام، منی گوہاروکاں نیمگ ءَ بڈی بار سلام بی ترا سر بکاں، منا ساری سلام دا، بلے من ساری ءَ بیال بیتوں۔ نہ، نہ، ما زاناں کہ منا سلام دیاں اور است باتاں، شما ہوں است بات ئے۔ جہان۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ارد و گرد منی کرا نشتگاں اور ریڈیو توکا ارتکاں، ماشاءاللہ، وشی و جوان رنگے ہم گوش دارگاں۔ جی، جی، مارا باز وشی بی کہ مردم، برات گوں تی گوہاراں ہمے دابا بنندنت و یک جاگہ ہور و تور گوش بداراں۔ و ایشی توکا بھی مہر گیش بی، پرچہ کہ براتانی دیوان ءَ نندگ اور ای یک بلاہیں اعزازی گپے۔ اللہ شمارا ہست بکاں، دا جہان ہستیں، ہست باتے، آباد باتے، اللہ ءِ گنجی رحمتانی باہوٹ باتے۔ اللہ سلامت، ہست و آباد باتے۔ جی، جی، جنید نور شاہی تمپی کہ گوں ما ہمراہداری کنگا دیوان ءِ گڈی بہر بوتگاں۔ ما لوٹیں گوں شما چہ، چہ شما چہ اجازت، بس یہ گپے ہمے جنگ لوٹیں کہ وتی توکا مہرار زندگ بکنے او مہر کجا چہ کیتیں؟ زانتا چہ کیتیں۔ نوں زانت ءِ واسطہ زانت کجا تر دست کپی؟ کتاباں چہ تر دست کپی۔ اور کتاباں چہ زانت کہ تر دست کپی، مہر ترا دست کپی، گڑا آئی اودا چہ یقیناً، یقیناً زر و کلدار ہم ترا دست کپی۔ زر و کلدار کہ ترا دست کپی، گڑا تئی واسطہ تئی تماشیں۔ لوٹیں گوں ہمے گپاں اجازت، اللہ ءِ گنجی رحمتانی باہوٹ بات۔